بسم الله الرحمٰن الرحيم سر ڏهر داستان ستون نه سي ڦل باغن ۾ هٽي نه داڻا لاکي اباڻا لڏي ڪنهن لوئي ويا نه سي ڦل باغن ۾ نه ڪو باغن بستانن ۾ گل آهن هٽي نه داڻا نه ڪو دڪانن تي ڪو داڻا اناج جا آهن معنيٰ ڏڪار واري صورتحال آهي. لاکي اباڻا لڏي ڪنهن لوئي ويا ته لاکي جا جيڪي اباڻا ان جا مائٽ جيڪي هئن سي لڏي ڪنهن ٻي لوئي ڪنهن ٻئي ڪنهن ڳوٺ هليا ويا. منجهه قبرن هل، ٻهران لمن چمڙا، نه لاکو نه ڦل، ڳجهه ڳرهيان ڪن سين. هي ٿورو منظر پيو ٻڌائي ته منجهه قبرن هل، اندر ۾ قبرن جو آواز آهي، ٻاهران لمن چمڙا ته ٻاهران وري چمڙا جيڪي آهن جيڪي رات جو اڏامندا آهن اهي اڏامن پيا، نه لاکو نه ڦل، نه ڪو لاکو آهي نه ڦل، ڦل جيڪو آهي سو لاکي جو پڙ ڏاڏو آهي ان جو نالو آهي، هي سردار هئا، ڳجهه ڳرهيان ڪن سين ته هاڻ آئون پنهنجو حال ڪنهن سان ڪريان. حال محرم ڪو آهي ڪو نه. لاکا لک سجن، ڦلاڻيء پير ٻيو، جنهن ڀر راڻا راڄيا، ڪوٽن ڌڻي ڪنبن، جنهن جو جاڙيجن، ستي سونچو نه لهي. لاکا لک سجن، لاکي جهڙا ڌاڙيل ته لکين ٻڌجن پيا، ڦلاڻيء پير ٻيو پر لاکو ڦلاڻي جيڪو ڦل جو پوٽو جيڪو، ان جو پير ٻيو، ان جو انداز ٻيو آهي. جنهن ڀر راڻا راڄيا، ڪوٽن ڌڻي ڪنبن، جنهن کان اهي راجا قلعن جا مالڪ جيڪي آهن اهي به ڊڄن ٿا، جنهن جو جاڙيجن ستي سونچو نه لهي. يعني لاکي جو انهن جاڙيجن کي ستا پيا آهن ته به انهن جو خوف انهن کي نٿو لهي. هاڻي اصل ڳالهه اها هئي ته لاکو پل جو جيڪو پڙ پوٽو هو، هن جا دوست هئا جسو ۽ جسراج، اهي قتل ٿي ويا. ريٻاري قوم جا اهو فيصل آيو هو ان جاڙيجو هو سردار حاڪم هو راء کنگهار جاڙيجو انهي وٽ آيو، پر انهي فيصلو صحيح ڪونه ڪيو. ان جي نتيجي ۾ لاکو جيڪو آهي سو پلاند وٺڻ لاء ٿيو ڌاڙيل. اها ڳالهه ائين آهي. هاڻ جاڙيجن جيڪي جيڪو آهي سو خوف آهي. ان کي ان کي خوف ۾ جيڪو آهي سو ان کي ننڊ ئي نٿي اچي. لاکا لک هئا، ڦلاڻيء ڦير ٻيو، آجا اوڏ ٿيا، پلئه لڳي جنهن جي. لاکا لک هئا، لاکي جهڙا ڌاڙيل ٻيا لکين هئا، ڦلاڻيء پير ٻيو پر هن ڦلاڻيء، لاکي ڦلاڻيء جو انداز، طور طريقو ٻيو هو. آجا اوڏ ٿيا، پلئه لڳي جنهن جي. هاڻي اهي آجا اوڏ جيڪي آهن سي به هاڻ آجا ٿي ويا آهن، هاڻ انهن کي ڪو خوف ڪونهي، ڇو جو پلئه لڳي جنهن جي، ڇو جو هاڻ هي ان جي پناهه ۾ اچي ويا آهن. اصل ۾ ڇا هو جو لاکو جيڪو آهي سو ڌاڙيل ٿيو ته هن جي اهڙي هڪڙي اوڏ ڇوڪري هئي، جسما نالو هوس، انهيء سان هن جي محبت ٿي وئي، پوء ان سان هن شادي ڪئي. هاڻي جڏهن شادي ٿي وئي ته اوڏ قوم کي جهڙو هنن جو هڪڙو پناهه ملي وئي. لاکا لک سجن، آئون اوڏن اگلي، پلئه لڳي جن اوڏ پاء جا ٿيا. لاکا لک سجن، لاکي جهڙا ڌاڙيل لکين پيا ٻڌجن، آئون اوڏن اگلي، آئون اوڏ قوم جي گدلي چوڪري، پلئه لڳي جن اوڏ به آجا ٿيا، جنهن جي پلئه سان، جنهن جي پناهه ۾ اچي اوڏ جيڪي آهن سي به آجا ٿي ويا آهن، معنيٰ بي خوف ٿي ويا آهن، آزاد ٿي ويا آهن. راهه سين رٺا جي، تن جاڙيجن جاء ڏکي، ڪيئن ماڻيندا سي چوڏهن چارو ڪڇڙو. راهه سين رٺا جي، اهي لاکي ڦلاڻيء سان جيڪي راهه سان يعني سردار سان جيڪي رٺا، جن هن کي ڪاوڙيا، تن جاڙيجن جاء ڏکي، انهن جاڙيجن وڏي غلطي ڪئي. ڪيئن ماڻينداسين، چوڏهن چارو ڪڇڙو. هاڻ چوڏهن چارو ڪڇڙو، هاڻ ڪڇ جي علائقي جو هي هڪڙو هڪڙو هوندو آهي ائين ته چوڏهن چارو معنيٰ چوڏهن رستن تي هن جي حڪمراني آهي ڪڇ تي. ته هو چئي ٿو ته هاڻ جڏهن هنن جي جاڙيجن سان هي جيڪو لاکي جيڪو آهي هنن جو جيئڻ جنگ تنگ ڪري ڇڏيو آهي ته هاڻ اهي جيڪي هنن جي چوڏهن چارن واري چوڏهن رستن واري جيڪا هنن جي بادشاهي جيڪا آهي اها ڪڇ جي ڪيئن اها هي هلي سگهندي. جاڳو جاڙيجا سما سک م سمهو، پسو آن پاريا لاکو ٿو لوڙيون ڪري. جاڳو جاڙيجا اي جاڙيجا جاڳو، سما سک م سمهو. جاڙيجا سما هي هڪڙي ڳالهه آهي چئي ٿو سک سان بي ڊپا ٿي سمهو نه، پسو آن پاريا ڏسو توهان جي پار ڏي لاکو ٿو لوڙيون ڪري. اهو لاکو جيڪو آهي سو ڦريون پيو ڪري. ڀڄيان ڀلي نڱيو، ڏيئي پاٻوڙي پير، جيسين جسراج جو مٿي وانڍن وير. ڪڇ رهندو ڪير، لاکو لوڙائو ٿيو. ڀڄيان ڀلي نڪيو، هي ڀڄ منجهان ڪاوڙجي نڪتو آهي، ڏيئي پاٻوڙي پير، هي لاکي جي ڳالهه آهي ته پنهنجي پاٻوڙي ان رڪيب ۾ پير وجهي، جيسين ۽ جسراج جو، اهو جيڪو جسو ۽ جسراج جيڪي هن جا دوست آهن، مٿي وانڍن وير، انهي جي پلاند جيڪو آهي سو هن جو رهيو پيو آهي. ڪڇ رهندو ڪير؟ لاکو لوڙائو ٿيو. هاڻ ڪڇ ۾ ڪير رهي سگهندو، ڇاڪاڻ جو لاکو هاڻ ڌاڙيل ٿي پيو آهي. ڀڄيان ڀلي پير، وڌو راهه رڪاب ۾، ڪڇ ويهندو ڪير، لاکو لوڙائو ٿيو. ڀڄيان ڀلي پير، اهو ڀڄ مان ڪاوڙجي هن پير وڌو راهه رڪاب ۾، هن سردار لاکي پنهنجي رڪيب ۾ پير وڌو آهي. ڪڇ ويهندو ڪير، لاکو لوڙائو ٿيو. هاڻ ڪڇ ۾ ڪير ويهندو، ڇاڪاڻ جو لاکو هاڻ ڌاڙيل ٿي پيو آهي. لاکو لوء به لوء، وڙهي ويل سڀ ڪنهن. ڪرڳل مٿي ڪچڙي، پرهه پٽيء پوء، هئي تن کي هوء، جن اڻ سنڀوڙي آيو. لاکو لوء به لوء، لاکو هر هنڌ، وڙهي ويل سڀ ڪنهن. هر ٽيم تي وڙهي پيو سڀ ڪنهن ٽيم تي. ڪرڳل مٿي ڪچڙي، ڪڇ ۾ وڏي گوڙ گهمسان، پرهه پٽيء پوء، پرهه پٽيء معنيٰ پوئينء رات جو صبح مهل جيڪو آهي سو معنيٰ دانهون پيون پون. هئي تن کي هوء، افسوس انهن جي حال تي، جن اڻ سنڀوڙي آيو، جيڪي غفلت جي حالت ۾ ويٺا ها، انهن جي مٿان اچي ڪڙڪيو. لاکو لاهي، لاکو نه لاهي، مٿان هني هٿڙا. گهنيريا گهير ڪري، اڀو ئي آهي. ڪنڍيون سيڪائي، خاصيون جي کنگهار جون. لاکو نه لاهي، مٿان هني هٿڙا. معنيٰ لاکو جيڪو آهي سو انهيء هني تان، گهوڙي جي هني تان، هٿ ته لاهي ئي ڪونه ٿو، معنيٰ هر وقت گهوڙي تي سوار آهي. گهنيريان گهير ڪري، گهنيريان ڪڇ ۾ هڪڙو مڪان آهي، گهير ڪري اڀو ئي آهي، اتي گهيرو ڪريو، اتي حملو پيو ڪري، هر وقت انهيء مٿان جهڙو بيٺو آهي. ڪنڍيون سي ڪاهي، خاصيون جي کنگهار جون، اهي کنگهار جيڪو راء کنگهار جيڪو ڪڇ جو حاڪم هو، ان جون جيڪي ڀليون مينهيون آهن، اهي ٿو ڪاهي. لاکو لاکيء تي چڙهي، لاکي لکي لاکي هيٺ، لاکو لکيء تي چڙهي، لکي لاکي هيٺ، سوناريون سر ڪيو، ڀيڙيو ٻڌي بيٺ، ڏمر ڪندو ڏيٺ، صبح ويل سڀ ڪنهن. لاکو لکيء تي چڙهي، هاڻي لاکو جيڪو آهي لکي، لکي وري لاکي جي گهوڙيء جو نالو آهي، انهي تي چڙهيو آهي، لکي لاکي هيٺ يا گهوڙي لاکي جي هيٺان آهي. سوناريون سر ڪريو، سونن ڳنن واريون تلوارون تيار ڪريو، ڀيڙيو ٻڌي بيٺ، پنهنجي چيلهه سان جيڪو آهي سو ڀيڙيو چڱي نموني سان ٻڌي پيو، ڏمر ڪندو ڏيٺ، اهو ڏيٺ ۾ يا دشمن جي جيڪا رهاڻ آهي ان ۾ ڏمر ڪندو، ان ۾ ڪاوڙ ڪندو، ان تي حملو ڪندو، صبح ويل سڀ ڪنهن، سڀ ڪنهن صبح جي ٽيم تي. لاکو لکيء تي چڙهي، لکي لاکي ساڻ. چاري چاڙهي آيو، واسي رات وٿاڻ، جاڙي جن زيان، ڪيڏو ڪيو ڪڇ سين. لاکو لکيء تي چڙهي، لکي لاکي ساڻ. هاڻ لاکو انهي لکي گهوڙيء تي چڙهيو آهي، يا لکي جيڪا آهي سا لاکي سان گڏ آهي. چاري چاڙهي آيو، واسي رات وٿاڻ. رات هن جيڪو آهي سي وٿاڻ جيڪي هن واسي ڏسي وائسي، چاري چاڙهي پنهنجا جاسوس وٺي، اهو سڄو ڪم ڪري ويو. جاڙيجن زيان ڪيڏو ڪيو ڪڇ سين. هنن جاڙيجا جيڪي راء کنگهار وارن انهن ڪڇ ۾ وڏو نقصان ڪيو هو. لکي ۽ لاکو ٻئي مئا ٻاجهه ٿي. قادر لاٿو ڪڇ تان اديون اولاڪو، وانڊن ۾ واڪو، ريٻاري رهي ويا. لکي ۽ لاکو، لکي معنيٰ گهوڙو ۽ لاکو ۽ ٻئي مئا ٻاجهه ٿي، ٻئي مئا ٻاجهه ٿي، رب جي مهرباني ٿي. قادر لاٿو ڪڇ تان اديون اولاڪو، اي اديون اڻ الله پاڪ انهي ڪڇ تان جيڪو خوف هو، مصيبت هئي اها لاهي ڇڏي. وانڊن ۾ واڪو، ڳوٺاڻن ۾ خوشيء جو واڪو گوڙ آهي، ريٻاري رهي ويا ۽ ريٻاري جيڪي آهن سي بچي ويا. نه لاکو نه لوڙ، نه آهي اوسيئڙو، سمهو سنگهاريون سک ٿي، سري ڏيئي سوڙ، ڪاڇي مٿي ڪوڙ، ريٻاري رهي ويا. نه لاکو نه لوڙ، هاڻ نه ڪو لاکو آهي نه ڪا ڦر آهي، نه آهي اوسيئڙو نه ڪو ڪو ڪنهن کي خوف آهي. سمهو سنگهاريون سک ٿي، هاڻ اهي مال ونديون تئين سک سان سمهي رهو. سري ڏيئي سوڙ، سوڙ پنهنجي مٿي تائين ڏئي سمهي رهو. ڪاڇي مٿي ڪوڙ، ريٻاري رهي ويا. هاڻ ڪروڙين ريٻاري جيڪي آهن سي هن ڪاڇي ۾ رهي ويا. ريٻارڻ ريجهائي، لاکو لولاٽن سين، سائو مان سنديائي، ٺٽ مٽائي ٺاڪرو. هاڻي ريٻارڻ جيڪا آهي سا اها هڪڙي سهڻي آهي ته انهي کي ٿو چوي ته ريٻارڻ ريجهائي لاکو لولاٽن سان يعني لاکي کي تون منتون ميڙيون ڪري ان کي ريجهائي راضي ڪر. سائو مان سنديا اهو پهلوان من تنهنجي ٺٽ مٽائي ٺاڪرو اهو ٺاڪرو جيڪو آهي اهو ٺٽ جيڪو آهي معنيٰ هي تنهنجو معنيٰ تنهنجو ڳوٺ يا تنهنجو وٿاڻ جيڪو آهي مٽائي معنيٰ ان کي نظر انداز ڪري ڇڏي ائين ڪري مڙئي اٽڪل سان ان کي راضي ڪر. ريٻارڻ روئي، واڙي پاتا وڇڙا، سمورا سوئي، هڻي ساٿ هيڪلي. ريٻارڻ روئي يا ريٻارڻ جيڪا آهي، ريٻاري قوم جي عورت يا روئي، واڙي پاتا وڇڙا، پنهنجا وڇن کي واڙي ۾ معنيٰ داخل ڪئي، ان ۾ اندر موڪلي. سمورا سوئي هڻي ساٿ هيڪلي. هي اهڙو آهي جو هي اڪيلي ئي جيڪو آهي سو سمورا سوئي ساٿ اهي ولر جيڪي آهن سي اڪيلي ئي جيڪو آهي سو ڦري وڃي ٿو. رڙي ريٻارڻ روئي اڀي ڍنگر جهل ٻڙي هتان ٻل ڪيتريون ڪاهي ويا. رڙي ريٻارڻ روئي اها ريٻارڻ جيڪا سا دانهون پئي ڪري روئي پئي اڀي ڍنگر جهل ان لوڙهي جي پاسي ۾ بيٺي آهي. ٻڙي هتان ٻل اي ڀينر هي هتان ٻل ڀليون ڍڳيون مينهيون ڪيتريون ڪاهي ويا هي ته ڪيتريون ڪاهي ڦري ويا. رڙي ريٻارڻ روئي اڀي ڍنگر ڍار وڃن اڄ وڳ هڻيو سوئم جي سنوار ڪاڇي ٻنهي پار ڌاڪو هن جو دسيين. رڙي ريٻارڻ روئي يا ريٻارڻ رڙي پئي دانهون پئي ڪري روئي پئي اڀي ڍنگر ڍار انهي ڪو لوڙهي جي ڀر ۾ بيٺي آهي. وڃن اڄ وڳ هڻيو هي ولر ڪاهيو پيا وڃن اڄ سوئم جي سوار جيڪي اٺن تي سوار ڌاڙيل مون ٻڌا هئا. ڪاڇي ٻنهي پار ڌاڪو هن جو دسيين ڪاڇي جي ٻنهي پاسي هن جو دسن ۾ ملڪن ۾ هن جو ڌوڪو ڌاڪو هن جو دٻدٻو آهي. رڙي ريٻارڻ روئي واڙي پايو وڇڙا کرا ويڻ کنگهار کي چنچل اڀي چوء واڙي وڇ نه ڪو لاکو لوڙائن سين. رڙي ريٻارڻ روئي اها ريٻارڻ جيڪا سا دانهون ڪري پئي روئي پئي واڙي پايو وڇڙا وڇن کي پنهنجي واڙي ۾ ٻڌيو. کرا ويڻ کنگهار کي تکا گفتا انهي کنگهار کي راء کنگهار کي پئي چئي چنچل اڀي چوء هي محبوبا اڀي ان کي چوي پئي. واڙي وڇ نه ڪو، لاکو لوڙائن سين. هاڻ وڇي ۾ ته واڙي ۾ ته ڪا وڇ ئي ڪانهي، ڇاڪاڻ جو لاکو جيڪو آهي سو ڌاڙيلن سان گڏ نڪتل آهي. ٽاٽو ڪين پلاڻ، سدا هڻن کرکرا، لاکي لوڙائن جا اهڙا ئي اهڃاڻ، تنگن ڏيئي تاڻ، ڪوڪ ڪاريندا ڪڇڙي. ٽاٽو ڪين پلاڻ، هاڻي پلاڻ پاکڙا جيڪي آهن سي ڇنڊين صاف پيا ڪن، سدا هڻن کرکرا، پنهنجي اٺ کي يا گهوڙي کي کرکرا هڻي ان جي مٽي مٽي لاهين پيا. لاکي لوڙائن جا اهڙا ئي اهڃاڻ، لاکي ۽ هن جي ساٿي ڌاڙيلن جا اهي ئي اهڃاڻ آهن، اهي ائين ئي ڪندا آهن. تنگن ڏيئي تاڻ، ڪوڪ ڪاريندا ڪچڙي. اهي اٺن يا گهوڙن جي تنگن کي ڇڪي ٻڌي، ڪوڪ ڪاريندا ڪچڙي معنيٰ اهي ڪڇ ۾ جيڪي سي دانهون ڪرائيندا معنيٰ ڦريون ڪندا. لاکي لڄ کنئي اسان اوڏڻن جي، ڪندو ڪانه ٻي، اڳ وسوري آهيان. لاکي لڄ کنئي، لاکي اسان جي عزت آبرو جو ذمو کنيو آهي، اسان اوڏڻن جي، اسان اوڏ قوم جي عورتن جي، اسان جي ماڻهن جي، ڪندو ڪانه ٻي، ٻي ڪا ڪانه ڪندو، اڳ وسوري آهيان، اڳ ۾ وسوڙيل آهيان، معنيٰ مون کي ٿوري پريشاني آهي يا اڳ وسوري آهيان معنيٰ مون کي وسوڙ يا معنيٰ اعتبار آهي انهن تي. لاکا لڄ سندياء اوڏ اڳلي آهيان، پکا سي پرتاء، جي اجهي تنهنجي اڏيا. لاکا لڄ سندياء، اي لاکا تنهنجي آئون ننگ آهيان، زال آهيان، اوڏ اڳلي آهيان، آئون اوڏ قوم جي گدلي آهيان. پکا سي پرتاء، هي جهوپڙا تنهنجي حوالي آهن، جي اجها تنهنجي اجهي تنهنجي اڏيا، جيڪي تنهنجي آسري تي اسان ٺاهيا آهن. ڍنگر ڍلو مٿيء اڏيو جو اوڏن، جنهن ڀر ويهي ڪن، ليکو لاکي ڄام سين. ڍنگر ڍلو مه ٿئي، اهو لوڙهي وارو گهر ويران نه ٿئي، اڏيو جو اوڏن، هنن اوڏن جيڪو ٺاهيو آهي، جنهن ڀيري جنهن ڀر ويهي ڪن، ليکو لاکي ڄام سين، انهي لاکي سردار سان جيڪو آهي سو جتي ويهي هي حال احوال ڪندا آهن. اڏيندي اوڏن، لڏڻ جي ڪانه ڪي، لاکو مٿان تن اوچتو ئي آيو. اڏيندي اوڏن، اوڏن اهي جايون ٺاهيندي، لڏڻ جي ڪانه ڪي، وڃڻ جو ڪو انهن جو خيال ڪونه هو. لاکو مٿان تن اوچتو ئي آيو. اوچتو لاکو انهن جي مٿان اچي ڪڙڪيو. اڏي اڏي اول، ڇڏي ويا ڀيڻيون، ٽڪاڻا ۽ ٽول، پيا آهن پٽ ۾. اڏي اڏي اول، اي ٺاهي جوڙي جهوپڙا، ڇڏي ويا ڀيڻيون، هي هنڌ مڪان، جايون ڇڏي ويا. ٽڪاڻا ۽ ٽول، اي گهر ۽ سامان، پيا آهن پٽ ۾، لاوارث پٽ ۾ پيا آهن. اڏي اڏي اول، ڇڏي ويا ڀيڻيون، ڪوڏارا ۽ ڪوڏ، پيا آهن پٽ ۾. اڏي اڏي اوڏ، اي ٺاهي جوڙي اوڏ اي جهوپڙا، ڇڏي ويا ڀيڻيون، اي ڀيڻيون اي مڪان ڇڏي ويا. ڪوڏارا ۽ ڪوڏ، اي ڪوڏريون ۽ ڪوڏ، پيا آهن پٽ ۾، اي پٽ ۾ لاوارث پيا آهن. اڏي ويا اوڏ، حجرو لاکي ڄام جو، پس ڪوڏارا ۽ ڪوڏ، پيا آهن پٽ ۾. اڏي ويا اوڏ، اهو اوڏ جيڪي ٺاهي ويا، حجرو لاکي ڄام جو، لاکي يعني سردار جو جيڪو آهي حجرو ان جو گهر. پس ڪوڏارا ۽ ڪوڏ پيا آهن پٽ ۾، ڏسو ته اهي ڪوڏريون ۽ ڪوڏ پٽ ۾ پيا آهن. ڇنل ڇڄ هٿن ۾ ڪلهن ڪوڏارا، پورهئي ڪارڻ پيٽ جي اٿين سوارا، اوڏ پي ويچارا، لاکا وڃن لڏيو. ڇنل ڇڄ هٿن ۾، هن جي هٿن ۾ ٽٽل پراڻا ٽوڪرا، ڪلهن ڪوڏارا، ڪلهي تي ڪوڏريون. پورهيي ڪارڻ پيٽ جي اٿين سوارا، هي ماڻهو جيڪي سويل اٿندا آهن، پنهنجي پورهيو پنهنجي پيٽ قوت جي لاء ڪندا آهن. اوڏ به ويچارا لاکا وڃن لڏيو، اي لاکا هي اوڏ به مسڪين اوڏ به جيڪي آهن سي لڏيو پيا وڃن. جي تون اوڏ طلبين، تيان هت نه ڪوء، ويا لاکي لوء، سنجهي ٽنگي ٽنگڙا. جي تون اوڏ طلبين، جيڪي تون اوڏن جي پڇا پيو ڪرين، تيان هت نه ڪو، انهن مان هتي ڪو به ڪونهي. ويا لاکي لوء، اي لاکي جي ڳوٺ ڏي ويا، سنجهي ٽنگي ٽنگڙا. سويل ئي پنهنجا ٽنگڙا پنهنجي ٽنگڙا معنيٰ ڄاريدار خردينون هونديون آهن، جنهن ۾ جيڪي گڏهه تي رکي انهن جي مٽي کڻندا آهن. اوڏ توهي جيڪي سي چئبو اهي سنجهي ٽنگي ويا هلي. چوري چنجورن سين کوٽي کنيائون کوهه، لاکي سندي ڳالهڙي رکيائون منجهه روح، پڌر ناهي پاٻوهه، اندر اورڻ پرينء سين. چوري چنجورن سين کوٽي کنيائون کوهه، هنن کوهه کوٽيا آهن چنجورن سان ۽ ٽيڪمن سان. لاکي سندي ڳالهڙي رکيائون منجهه روح، لاکي جي جيڪا ڳالهه هئي، سا پنهنجي هن دل ۾ سانڍي رکي. پڌر ناهي پاٻوهه، اهو مرڪڻ جيڪو آهي سو ظاهر ناهي، اندر اورڻ پرينء سين، اهو محبوب سان اندر ئي اندر اوربو آهي. چليا کڻي چنجور، اوڏ الوڙي پکڙا، کنيائون تنهن کوڻ، جيڏانهن لاکي لڏيو. چليا کڻي چنجور، هي ٽيڪم کڻي هليا آهن، اوڏ الوڙي پکڙا، پنهنجا گهر جيڪي آهن سي انهن کي الوڙي لاهي. کنيائون تنهن کوڻ، جيڏانهن لاکي لڏيو، جيڏانهن لاکو لڏي ويو آهي، اوڏانهن هنن پنهنجو لڏو به اوڏانهن کنيو آهي، انهي طرف وائي. اوڏڻ اوڏي آء، توکي لاکي ڪوٺيو. اي اوڏڻ، تون ويجهي اچ، توکي لاکي سڏيو آهي. سندو مٽيء مامرو، لٿو تو مٿان، هاڻي مٽيء وارو جيڪو ڪم هو، اهو پورهيو تنهنجي مٿان هاڻ معاف آهي. راڻيون گهڻيون راڄ ۾، توتي ريڌو راء. راڄ، راڻيون ته ٻيون به راڄ ۾ گهڻي هيون، پر هي راء، هي جيڪو سردار جيڪو لاکو آهي، اهو توتي ئي ريڌو آهي، توسان ئي تي عاشق ٿي پيو آهي. والله اعلم.